نہ اٹھ۔ ایندا بعد ہے اپݨا میک گھروں جان معاف۔ میں آہدا سی میکوں ویندا ݙیکھو، میں آہدا رتی نال نہ ویندا ݙیکھو۔ صحیح نہ۔ میکوں نہ ݙے انٹرویو، میں گھر ویندا۔ بھجان، رکا، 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 ہک منٹ۔ بھجان، تہاݙے کوں انٹرویو گھنݨے کوں تھوڑا جیہا مہنگائی دے بارے، تہاکوں پتہ ہے نواز شریف ہوراں دی حکومت ہے۔ پر تھوڑا جیہا مہنگائی دے بارے انٹرویو گھندے وے۔ ہاں، ہے۔ کیا انٹرویو گھندے وے؟ مہنگائی دے بارے گھنݨے تہاݙے کوں۔ مہنگائی دے بارے؟ جی، جی۔ ہاں۔ بھائی جان، انٹرویو گھنݨے، کپڑے تے نہ پاڑو۔ کیا مہنگائی دے بارے تساں انٹرویو گھندے وے؟ بھائی جان۔ اڳے ساݙی او مکان نکلی۔ بات کیا تھی ڳئی، بات کیا تھی ڳئی؟ چلو تہاکوں اساں اڳاں نمود ݙکھیندے، ذرا نمود نکلا کھڑے۔ بھائی جان، مہنگائی دے بارے میں انٹرویو گھنݨا ہے، تساں میݙے حالات کر ݙتے۔ جی تو ریڑھاں ساݙے اپݨے ہتھیں نہیں۔ یار، میں تاں نہیں نقصان کیتا، میں مہنگائی دے بارے پچھݨا ہے بھئی کیا تہاݙا رائے ہے، تساں کیا صلاح ݙیندے بھئی مہنگائی کیویں ہونی چاہیے، سستا ہونی چاہیے، سودا جیسے مہانگا ہونا چاہیے۔ جیڑھے اڳوں گنجے آئے ٻیٹھے، او کجھ ہے بݨاوݨ جوڳی رکھی نے، ہیں؟ چل میں تیکوں مہنگائی دے بارے کیا لکھیا۔ وݙا توں آئے انٹرویو گھنݨ۔ ہݨ آ میں تیکوں مہنگائی دے بارے ݙکھینداں۔ تیکوں اڄ مہنگائی دے بارے ݙکھینداں۔ پتہ نہیں عجیب ڳالھ ہے، کیڑھی مہنگائی دے بارے یار، او ݙکھیندے پئے کپڑے پاک تے نویں کاٹن دے سوٹ۔ یار، اے تاں میں ہݨ اصل کیتی ہے۔ ذرا ایکوں سائیڈ تے رکھ۔ ہاں، بھائی جان، روٹی تاں کھائی نہیں۔ میں تو ذرا کی میلے رکھا دے بعد کہیں باکس چا۔ میں تیاری ہے، تو لا۔ مہنگائی تیکوں ݙکھاواں۔ ہاں؟ مہنگائی تیکوں ݙکھاواں۔ اے وݙے توں آئے انٹرویو گھنݨ۔ ہاں؟ تیکوں میں اڄ او جی اینجھی مہنگائی ݙکھیساں۔ میکوں نہ ݙے انٹرویو، میں گھر وینداں۔ مہربانی کر۔ ہک کݨکاں ساݙیاں اکھائی رکیاں پئن، ہیں؟ راڑ دے اساں اتنا خرچہ کیتے، ہاں، ایویں وݙے انٹرویو والے، ہیں؟ تہاکوں اڄ پتہ لڳ ویسی کہ اساں ایندا بعد انٹرویو گھنݨے نہیں گھنݨے۔ میں نہیں کہنا گھنساں، مہربانی کرو۔ اچھا، ہݨ توں ایں کر، اپݨا ذری میک چا تے میک which interview ݙیندے ہیں آپ۔ اتے اٹھی، اتے اٹھ۔ مہربانی کرا ہے۔ مہربانی۔ معذرت کرو نا۔ دیکھو، میں مہنگائی دے بعد، دیکھو، مہنگائی دے بارے دیکھو۔ دیکھ، اے مکان تھئی پئی ہے یکی۔ اے چوپا لایا تھے۔ میں تاں نہیں کیتی مکان تہاݙی۔ دیکھو، مہربانی کرو، میکوں ونڄݨ ݙیو۔ اے چوپا لایا سے، ہیں، اے زمین ساری بݨائی سے، 80,000 روپیہ خرچہ۔ اے توبہ کرے نا، میں نک نال لیکے کڈھاں، میں آندا نہ پچھ۔ چلو، بہہ جا، لیکے کڈھ۔ مہنگائی دے بارے آئے وے تساں وݙے پچھݨ، لیکے کڈھ۔ ڄٹاں دا بلا خرچہ تھیا پئے۔ لیکے چوکے کڈھݨے۔ 10 لیکے کڈھ چا۔ تلے نک گھروڑ۔ چل تاں اٹھی۔ اتے تے اٹھی۔ اور اتے تے نہ اٹھ۔ ایندا بعد ہے اپݨا میک گھروں جان معاف۔ میں آہدا سی میکوں ویندا ݙیکھو، میں آہدا رتی نال نہ ویندا ݙیکھو۔ دفع تھی۔ کوئی نہ، انہاں کوں پتہ لڳدے، کݨک ساݙی اونویں رلدی پئی ہے، تے واڑ ساݙے وچ میل چھدرے تھئے پئے، تے آ ڳئن مہنگائی دے بارے پچھݨ۔ خرچہ 1 روپیہ کائنی۔ میں کتا قسطاں تے گھدا ہئی مول کݨکاں دی ادھار تے، ہݨ او کتے والے ہی سر کھادی کھڑن، پیسے ݙے ساکوں، پیسے ݙے۔ او ہݨ کتا میں اپݨا چا ونڄوں پچھاں۔ دا بچے، نواز شریف آتی خانہ خراب، برباد تھی، میرا نواں سوٹ کپڑے دا سارا پڑوا ݙتے، میں شادی تے ونڄݨا۔ اسی میں ذلیل، خانہ خراب تھی وی۔ یا سی خدا دوئے۔